ولادكن هاجركن تزبلوخا ولادي تاي هاجر بعرف فلت ولادكن هاجركن تزبلوخا هاجر ايوه ما من تاي دا انا قد يفهمنا دا خيدو هاي منيتي منو سليبا انا ودي هاجر دا عرف فلت وادي تقاتل قداي دي خينو دي قدم تقاتل اندا ويلم دا مزيم كلهم دا ولادهم قد يفهم كيدو وعند عزي اسفلت كميله زي كنا نديها قد حتى زياس نديك افرقني انا كنت بس هاجري ودي انا زول دقل عقب ما حسيت ما انا ملس الناس كيف يا حكى على انا حتى له جايز حتى له حتى بتاع منسيا بزغنه انتي مسيلكم تي ملسي سمنا ناتو تعشموني دلو انا مالتي انا هاجر يزبك كابولادو يلا تيجرم كتوتالي مهاتو تهاجر تنفلت هاجر ديا وا تتجمع لقط هاجر ديا I like your answer yeah انت عيد لكم دلو انا كن دير دا اني سي واي كن ولدنا قد يفهمنا خويتهم I want to know this question قد كان كو هاوتي خاميلي تدانكا دهان سننا ناندي دلنا نتنا سيتويشن علينا يا حجس بزحات فاميلي جنا ابنت كندي ያለው ኣብ ሰውራ ተወለዱ ክንዲ ያለው ገል ተወለዱ ግን ተረዲغني ሃገሬ ኢሎም ውላደን ገዲፈን ክንዲ ያለው አዘኸዳ ተረዲغني ስለዚ ቀደም ከሆነ ኸሊ እንታይ ክብለክ ደለ መስልኪ ውላዶም ስለዚ ይፍቅሩ ይኮኑ እንታይ ዳ ሃገር ምክንያቱ ንሶም نتولادهم بجان دغينهم تولادهم قسينو خمار ناصنتو مريح خمار يلون بجا دغون ادي تدلخو عد مزياسي كاب ولادين هاجرين وا انت تعبس هاجر يا ذا انت نفلط هاجر ده تترمست هاجر ده وا ولادين برمر انت انت هاجر كوينا انت دهان كاو موصي كاب دهان اجنا ابنت ازناي مراح ነገር ናይ ኢኮኖሚ ናይ ታሽሙንዲ كل جزء نغركي انت مسيلك هجي هاجرنا هجي كان بعد امارات دبي قطر نيران تتخون جن كنغركي بخاله مترداخي ترديغني هجي انت يكبلك دلي نها حبتي سب بزحين تاشمو زلو هجي كغرمكي افكاري كاس تفلتيخي مالسي بزح ነገር አለው ወሊዶም ኣብ ታሪክ ሃገር ተገብረስ ብዙሕ ነገር ኣሎ ውላዶም ገዲፎም በጃ ዝኾኑለው ኣፍቃሪቶም ገዲፎም በጃ ዝኾኑለው ብዙሕ ነገር ኣሎ ሕጂ ንምንታይም ከምኡ ዝኾኑ ዘሎ ሃገር ተዘይብሉ ትቆልዓ ኣይ ክኸብርኒ ክብረት የብሉ ምንቲ ተረዲኽኒ ኣለኺ ቀሲኑ ክዓቢ ክመሃር ሃገር ክህልዎ ተረዲኽኒ ክኾርዕ ተረዲኽኒ ብኸመዮም በጃ ዝኾኑ ንመን ክብሉ ንውላዶም دفت هاجر سي بجاك قبر عيدني ودي تردهني ولا دي تتقاتل هاجر سا انت تقبر لي انا ودي دقد سنف ساعه تردهني اقول داي كنا هاجر وا اتي بتعشون باي ترديو بس لا تبع هاجر يترديو كان احنا كون حفشاوينا حتى كدلنا حفشاوينا حتى كلنا ما كم تزلات عند نخيد بتي زلات ترد انا له اي ترداكنا له حجنا ابنت هاجرنا مسايبليا ديمقراطي كل نجر بقى كل نجر على كي ماكينات وهابي قال ملهم بعد قطر قال تردي غني كم بقى تردي غني لغي كوم حسابيا كم زي زلخ يا زلنا يا سدد كونس من تاهم بهم تخيد لها بتحق زي تخيد كاكا ارترا انا قداي كون من تاي ورا وحوس وصياتوا اي مكتني تردهن ودين عايز قدسن تردهن بتزلات تخيد نايغن هاجري ازيا ودي دقد سنتر هني لا نعي هاجري لا سيبنا نقول له برو انا سدراي نعي نزا هاجر جا بجاز لزغنو انا نغركا نعي هاجري انا ودي زقدم ترى هنا كم هاجر قدم انت هاجر كوين انا زي حد جاي زخيت هاجر تاي تقبل انا نغركا حتر ملسي نغركي انا نودي من انت قطعمو بجا خونا هاجر داسيت
نودخا بجات قبر دلها تترديك حقي تسمعني وديكو انا كون وديك طعمو كي بجات خون دلو ما حراي بجا مس قبر كاي ابي كويني قطع مس كنغرني وامين انت تكون لها انت سبزات انا كون نغرك هاجرين تحرك نغرك هاجرين عين تحبدك ابس عشو ما يتغيدي بزي لخبط بزلو غزي ما يتغيدي انا بقوم يكون زغدا دلو اسكا شلا فرد الناس بتحقي اسكا متني حقا شلا أنا كاب ودي كاب هاجرين ودي يا انا وين وديت ودي انا ساجري اوكي حراي ميل ودخاس بجا ارترا غير كايلها حق حراي ودخاس ابي كويني خس كمهار لا مع ابي كويني بجا مسكونس ابي كويني كمهار لا اوكي نغير نسكا وا تات نفلت هاجر دي كونتن وانت تكون لها يا اجي ما سيف كل غناتك اوبشن يزي نيكست باش انا هاجري للو ننات سبالو لنات لو يعني لنات انا هاجري مبلي مغنيات شلحوي يا انا سدراي نعاي قدي فمني اب حاو قدي فمني كيدوم يعني لذي نعايقا سدراي ادي ولد ايتي نعاي بيني قدي فاتني بويكو بغيري ذكرني اجي ذكري اجي نايدي بزياده نايدي بغيري سلذكر انا بهاجري فولي كبر لني فولي فقر لني انا نغركا انا انتم ودي ولدي انا ترينا هذا لا ابس دس فحفح شلا لا حدي انتاي مسليكا سبنا ناتو ملسلو نناتو اشملو انا جن هاجري زبل انا خاني مسرتنا سدراي دحز دس ميلا حوي لا ميلا حوي تهاجر دوك كم تذكر يا سبنا ناتو اشملو حجي نيكست كويشن نغيد عن نيكست كويشن اوكي هاجر كن هايمانوت كنك وهايمانوتي اوكي ناباخي وازو هايمانوت شلا هايمانوت اوكي نسخه نبعتها انا حكيت كل صوت ملسلي ابزيا هايمانوتي مواد درتي يبلون ازيا ابزيا انا لان ما ندسرعو انا هايمانوتي واو ما خلنا نقول كذا ودخا نودخا هايمانوتي نودخا هايمانوت كم مالكو حاجه دقي سمعني ودينا هايمانوتي دام ودي هايمانوتي دام نودخا تبلن دلخا ودي دون بجا هاجر غبري لك انت جنكم هات نركا انس ودخن هاجر كمرص لكي نسخاني وديلكي انا خا هاجري لكي اردعك لودي واي هاجر كايلك نمنتاي هاجر مرص هيدكا ايا هاجر كا انا خا انا ولد بقى بجاس لزغنا هاجري بقى داس نودغاس انتاي بهالك هاس اب هايمانوت كمان كنغركي حتى ارمن سخمان كنغركي كمزي انا عندي اب هايمانوت تمتينا هايمانوتي قالني اب اردرا نفس وكبنا ناتو هايمانوت الو ترديغني بزحنا ناتو سب هايمانوت الو حد نغير كتفلتيا انا انت ميته ترديغني انا تميته مالتيو تميته انا اب هاغاغري تلا هاغري خبر ترديغني اب سدت لهول كم يتراو متن انا بزي قدس ابي ميته ابي يموت اب سدت يموت اب قل يموت اب شنطار يموت تنفاسي كن ناس غاير عملها تخيل ترديغني سلازي انا ابلع عليه زحتت ترديغني سلازي مجمريا انت مسيلكي عن نجر كبرالكي هاجر مواد درتي يبلون قداماي مواد درتي يبلون انا هاجرك تواد درا تخل انت اتلكني هايمانوتي ترايا ترديغني انا هاجري ادنكير انا هاجري بقى لا اذن نسبنا ناتو تعشملو نعي نهاجري انا نهاجري مجمري انا ابنتي صنع خون خلالني اب هاجري ونصنع خون تغينه اب ابنتي صنع خون خلالني ترديغني كالاي مسيل انت قبلك كده لي مسيلكي كالاي هاجر كبر انت زي تقون
تاريخنا فلوتي تتنقركي تاريخنا فلوتي تردي غني سب قليا ولا على قديفة تخطط قليا مسحوات تخطط قليا 4-5 خوينا تخطط اسلامي كريستياني كيبله ها اب حنتي ما حدي بليو هاجر دمص حزبي اوكي سمعني حجي انا قرداكي لندي قلصلكي لندي كرداكي ما هاجر كتطقينكم لا ضف اودا سدد لهم ايرترا انت تكون دلا نسو ازي نادنا تصقمي نغركي ازي نادنا تصقمي نحنا نغركي اب هاجرنا خوينا زدينا نغر كابزي حددنا ابز متينا اب سدد اميديا نحر عفرفر نبل تقوينا نحنا استوبي سبات راينا خبلك الزل زي اتفضلك يا هاجر امصيوملنا ناصنت امصيوملنا كوفا بيلومنا نغركي كابدرغن كمكران كندينا اوصيومنا تردي غني ازخا نهاجر كبليم هاجر امصيومل كناصنت امصيومكا تخيلهم سي واي خاف قود سدد لها ايرتراو ازي ناتي مرچا يبلك دلو ناتي مرچا تقديت كاخوتي هاختفلت وا زبلينا عقديدون عاوزا زبلن سيبلن بمرچ ايوزي بقى عيدنا خاي بقى تهكتي اصدي خاي بقى تمنابرو اي طعمكان وصيخا دو ميلي اي طعمكان دوصيخا تماني كرداكي كل سباي متعامس انو يكونن قد وصخا ديرترا تردي غني قاليو بزحنا ناتو شجرالو دوصو من خنيا تردي غني حجي اب ايرترا شجر دي هاليو إرفان أي موت أنا نيانا تردي هن شجر سوزر لك وقتي خا هاجرتا أنت سب بلك الله هوكو شجر سب نناتو ننا ولكو شجري دوسو تردي غني مبزعتهم إرتراويان كاني جنزب كتاريخ موتهم داسيت جنزب كتاريخ ترايزي كورسي سلدي تعامم هاجرم سلدي تعامم عندو قدف يدو إسرائيل مش إسرائيل ودغ